ݙیکھ کے فرمائے نے، اے آدم دا بیٹا، انہاں لوکاں دی طرح نہ ہو ونڄ جیڑھے تیرے کول پہلے انہاں گھراں چ وسدے رہے ہن، او تاں بھل ڳئے ہن آخرت کوں، توں تاں نہ بھل۔ غور طلب بات ہے۔ اڳوں کیا ہے؟ یرجو الآخرۃ۔ فرمائے نے آخرت کوئی نہیں وی، لا یرجو الآخرۃ بغیر عمل۔ اوئے بھولا بندہ، اللہ نے جو ایݙی دنیا بݨائی ہے، ایویں نہیں بݨائی ہے۔ اللہ عادل ہے، بدمعاش ہک جگہ تے، تے شریف ہک ہی جگہ تے۔ اللہ رب العزت نے نمازی بھی ہک ہی جگہ تے اور نماز دا مذاق اڑاوݨ والا بھی ہک ہی جگہ تے۔ ہک گناہاں کول بچدا رہے، او بھی جنت اچ، ہک گناہاں دے ڈیرے لئی رہے، او ہی جنت اچ۔ ہک محمد دی ریش مبارک دا مذاق اڑیندا رہے، اپݨے چہرے کوں سوہݨا بݨیندا رہے۔ اے اگر محمد دا عاشق ہووے ہا، اے محمد کول کوئی زیادہ سوہݨا ہا؟ اوئے آمنہ دے لال کول ایندا مکھڑا کوئی زیادہ سوہݨا ہا؟ اگر اے محمد دا کلمہ پڑھدا، جیویں قبلہ صاحب پئے فرمینے ہن، ایندے دل دے وچ نور رسالت ہوندا، اے ݙاڑھی صاف نہ کریندا، محمد دی سنت سہرے تے سجیندا۔ یا علی۔ اس واسطے پیغمبر اکرم دا او فرمان جناب دی نذر کراں، تاکہ انہاں چیزاں کوں سوچݨا ہے۔ اے بندیاں کوں شوق ہے نا، وݙا مرد بݨدا ہے، مچھاں رکھ کے سہی۔ بھلا بندیاں چ ول ٻاہسی، انہاں کوں وٹ ݙیسی۔ اوئے بندہ مومن مسلمان، اوئے مچھاں رکھݨ نال بندہ بندہ نہیں بݨدا۔ محمد دے فرمان دے سامݨے جھک ونڄݨا بندہ بݨیندا ہے۔ فرمائے نے، اے تا ٻیٹھا ݙینے، تکبر ٻیٹھا کرینے، تکبر تاں ایݙی وݙی لعنت ہے۔ کریم اللہ فرمیندے، توں ہک دفعہ مچھاں کوں تا ݙینے جو میں وݙا بندہ، ذرا ݙیکھ تاں سہی، فرعون ہی تیݙی کار آہدا ہا، میں وݙا خدا ہاں۔ توں تاں اڄ ہی اوندے کول پچھاں ودیں، اپݨے آپ کوں آہدیں نا، میں وݙا بندہ ہاں۔ او تاں آہدا، انا ربکم الاعلیٰ، ہائے، میں تہاݙا وݙا خدا ہاں۔ ذرا ݙیکھ تاں سہی، ویعذب من یشاء بما یشاء کیف یشاء۔ میرا بندہ، میرا قرآن پڑھ، میں جیرلے چاہساں، جتھاں چاہساں، جیکوں چاہساں، اپݨے عذاب وچ مبتلا کر ݙیساں۔ ذرا کائنات وچ دید مار، کوئی ہے جیڑھا اللہ دے عذاب وچوں تیکوں چھڑاوے؟ اوئے جیرلے تیݙے طاقت ہی نہیں، ایہو جیہاں اتھاں بندہ ہی کوئی نہیں، کوئی مشینری بھی خلق نہیں ہوئی۔ میرا بندہ، وت میݙی بھی بݨ، میرے مصطفیٰ دی بھی۔ کتنی سوہݨی ڳل کیتی۔ اور غور طلب بات ہے برادران ایمانی، وت مولا انہاں جملیاں تے پہنچن۔ علماء دی موجودگی، غور طلب بات ہے۔ تیکوں تے میکوں اگر قبر یاد ہوندی نا، مولا دے اے جملے ساݙے تے اثر کرن ہا۔ کیڑھے جملے؟ عجبت لمن ایقن بالموت۔ مولا ݙیکھ کے فرمینن، میں بڑا تعجب کرینا، میں علی بڑا حیران ہونا انہاں لوکاں تے جنہاں کوں یقین ہے اساں مرنا ہے۔ کیف یفرح، اے پتہ نہیں ہک ݙینہہ موت دی وات